اوم شانتي. جتي پيار گهرو ٿيندو آهي اتي انا ڳڙي ويندي آهي ۽ جتي انا ختم اتي سچا رشتا شروع ٿيندا آهن. اڳئين حصي ۾ اسان سمجهيو پيار ڇا آهي، ڇو ٽٽندو آهي، ڪيئن ٽڪي. اڄ پيار کي زندگي ۾ ڪيئن آڻيون. سچ، پيار سيکاريو نه ويندو آهي، ياد ڪبو آهي. پيار اسان جو اصل مول سڀاء آهي. جسماني سڃاڻپ، مقابلو، اميد ۽ انا. جتي مان وڏو اتي اسان ننڍو. راج يوگ سيکاري ٿو مان آتما آهيان، امن، پاڪيزگي ۽ پيار. پوء وٺڻ بند، ڏيڻ شروع. شڪايت بند، قبوليت شروع. پيار ڏيڻ عبادت آهي. صبح جو ياد آتما جي سڃاڻپ مشق. پيار ڳولڻ نه پيار بڻجو. اڳئين حصي ۾ وڌيڪ مول سنسڪار تي سمجهنداسين. اوم شانتي شانتي شانتي.